السلام عليكم ولالي خالق السود هذا ولاشين سمير سيمن هرت آدي آدا وما سنتين سيدو قرح بضن أمانت وقرب كيغا وستاكتين وإذن كيغا ما هد علنا هدين نقطو قناع سيكيغا وحسوب هدين نقض يوتيوب كيغا هدين نقض روتين كيغا وحوالبو ومانت أسو قد بي سيدو قرح بضن أو غوف العلسين وإذن كيغا ما هد علنا كوني كوجر وحاسي قاس وما هد علنا يا قبر والبو مانت أكتيد شو بينك سميسته أو عبايدها ساكوين كي إيقتين ووذ مهسين دين لمانتين بكون سيدا إيقو تاقرتين وخصب إنا إذن مهات علي قلبي إذن كي مهات علنايا زايدة أفرح سنة الحمد لله إن عبايدها خار وأركين قبدا خار ساكوين وأركين إنت قريك إيقو ما دي ويلكم إنت أودي وكل ووذ مهسين لمبرك خارة أوغين نمحلها وإلا وإنا ماشي كسود الخرى لكن ماشي تايتل كاني سو ساري هذا لكن إن شاء الله كرة كسو خري دونا مقالك دحديسة مركة نحارب إنا إذن شاقو إن عبايدها يساكو يعني إنت عبايدها هايو يساكو دا سو قلي بس لكن كوان نواهايا وحاربا إنا مالنتي واكي قاروهاي إنا إذن شرحو هذا مدان نمحالا دها وبلاك yellow iyo white isku jirto way iyo gray ku jiro ma sha Allah ani qamara kuma jigreysa karta markay gacanteeda saan way xarijina ina fahki hore laastigeedu wuu dheeraa xogaatan laakin saan way ma sha Allah maradiisuna waa mar aad u macaan oo qatar ah wuxuun leeyahay glusi gluskan waxa obin amal way sidii cibaayada amal illa hoos u tagaya glusiyadan fantin marka waakas waxa gudaha ku jira waa la arkaa soo hadda u xiratid tight yar ah oo maxalla ama strige hadda u xirta ama goona u xiratid joyce ka way laakin waakana inta color ka haya idin tusinaya in waxer ii dul khaato color ka waakan yaani design ka iyo marada waakan laakin kan waxa waa qaxwe iyo blue oo blue bb ah way marka laba color oo kan ku imaaday iyo white فانتين هذا فرفر شقوة حر حرير جيساس وكان تسالها إذن هذا هاكاس بحديث ما شاء الله فريساس وأن لحظة ناقاتا 58 هو يالا وابكنا 58 56 نميبيو نو يالا سو بحي دي سايس كاغا هذا إيسو شيك دونتيت كان نواكنا ديزين كان كلاتو وا بابل وايت يالو فانتين ما شاء الله كالر آدو معاواي so doqag iyo ku ciilin ada seeskaaga ada sheegi doontid waa glusiyo waa glusman badan oo leh glusiyo leh caadi ah kan waa kanay asuul asle waa kan hadda wato because maalintii ma soo gelinin waxa way green and green iyo pink iyo white so passes invented masha Allah kala dacaan kulligood oo qurux badan kan oo jeedin laba color waa waa pink iyo white so hadda khamar cadaana u saaratid ma sha Allah hadda pink u saaratid wax madiiday ma fahanteen kulli waa laakin open way oo glusman leh insha Allah xarijinaya ina keli doontiin halka ugu dambeeya waa kana ma sha Allah color macaan oo qurux badan oo kaliska arag wuxuu ka kooban yahay koolaasta xafashan lix color waa markan color ka aratid so screenshot ka qaadanaysa way soo direysa marka waakis asxaabteeda ma sha Allah kala qurux badan oo macaan hal cibaayada ilaaway markii xayeesina soo gelinin because seeskeega waa ka way ani 60 xirta iyo asina waxa way 50 54 56 ma la soo way so one minute wa kana in cibaayada kale ta ilaaway waa kanay sanay egtahay een kulli open way dad iswaydiinayeen close ma haysa so ma kulli open ka haya tan waa kana sidaan ay egtahay half function maadaama siski galeen ma fahanteen waa kana saan way xawadkeeda gacanta waa kas gacanta ka dhisanta iyo xawadka ma fahanteen een intan waxay ka tahay saan zigzag amal ka tahay ma sha Allah aad u qurux badan tahay illa hoosays askataa marka in maradeedna ma sha Allah sida caadi marooyinka cibaayada way qamaarkeedan waa ka saasay intee
قفل بسيس كيسة هذا تيم عات الطه وهلي 54 56 وهلي مركواكس كان قاعد ما فارها أنك شرح أنت فهمنه وايلو إيو كافي أما قهوة موجود ما شاء الله مركواكس إسحبتي إذا ألوس مركواكس إسحبتي إذا السود بهذا قاعد ما فرن خلب فرن إن أنتي بمقصد جن ده حافظي ومانيس ويلكم هذا ده يصير إن محل قفة أصول السنة ديار هذا ده يصير نمحل ده أو خوف بم أنا أنا لقي يكون أنا كعم فرنا كوسود بينا مال والبعدين كجوكتيد هذا يوروب جوكتيد هذا أمريكا كجوكتيد كل واحد يصير نمحل ده لمبرك إن شاء الله أنت أي السحرير دونتين مركا هذا وما سنتين أصحابتي إذا وجدين بسنسك إلهي نور ويسار الحمد لله بلا وخير لي نقضي ضد حجرة مركا إن محلاها أنا هرت موني جباي لكن ضد حجرة مركو ورس دي واحد لي جدنا مساس أنا بعمل شيء روتين واحد أبود وين الروتين صباح وفاتن ما شاء الله ولا ليس يجعلين هبينك إلا سوحد وعتان لرجلنا ده نقطة هذه واحد لي يبسنا ما شاء الله حتى وعتان كلنا همبليو بسنس كوكوسو همبليننا ودي رجلن مركة دمانتين هذا وذا ما سنتين إن شاء الله بحرجينا عبادة مجال ذك الجرة نعيدان إن نيكل كعدون خاصة رم بس بكوس دروا كدي من وقتين قبل دنا عبادة أو قالي أو حدنا نورين نم بس وذا طالع مركة إن شاء الله أنا إذن صوب حسنة كان أنا إذن كل كعنا إن شاء الله مركة هم وقالنا سود هذا لمبركة إجل الحريري سين أنت إذن سو صار يا إن واتساب هذا كا قوي من ما هن إن وأنا إيش برتيد بيكوس عم عط إيداف عبايدة أم ساكتة كيه شدني بحسميني سا وإيشو شيء جسا سكرين شو ذاك سو خذي وإيشو درسا كده بنا عنا ساس كيالو يقيمة هذه كل يوم كوش راح دهنا قمر نو يلا ون من الترتيب ترتيب وسو حسوسنا يا